بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مہ گندات ئے ءُ گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی مئی ماہ ءِ 17 تاریخ 2024 ءِ سال انت ءُ مروچی جمعۃ المبارک ءِ روچ انت ءُ ذوالقعدہ ءِ مروچی 8، 1445 ہجری انت۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری مروچی ہم یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ گون انت، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ پہ دیوان ءَ شما دو وڑاں گوں جڑت کت کن ئے، چو مدامی وڑ ءَ مئے نمبر ہما انت، 0852411779 ءِ سرا، بزاں 0852411779 ءِ سرا شما گوں من جڑت کت کن ئے۔ ءُ دومی نمبر موبائلی کلوہ دیم دیگ ءِ ہاترا شما وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برو ات، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد گڑا ہما بنگپ ءُ ہما سرحال ءُ یا کہ دریں ءُ گوہریں دانکاں گوں ہوار وتی شہدیں گالوار ءِ ہمراہی ءَ گڑا شما جڑت کت کن ئے، مئے گوما ماں کلوہ ءُ میسج ءُ پیغامانی گونگ ءَ، بزاں 03172446760 ءِ سرا، 03172446760 ءِ جند ءِ سرا۔ دیوان ءِ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگ ءَ۔ یک تبی ءُ ریدگ ءُ ہمتی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ تہا، زند ءِ تہا دنیاہی آرام ءُ آسراتی ءِ یک ساہتے ہم گندگ نہ بیت، تانکہ آ مکہ ءَ ات ءُ قریش آئی ءِ پشتا کپتگ اتنت۔ وہدے کہ آ مدینہ ءَ اتک ءُ چہ قریشاں ابید یہودی، عیسائی ءُ منافق ہم آئی ءِ ہلاپ ءَ پندل سازی ءَ پندلانی تہا ہوار بوتنت ءُ اسلام ءِ گار ءُ بیگواہ کنگ ءِ جہد ءَ لگتنت۔ آئی ءِ خلاف ءَ دنیا ءَ را بدیں سکین دیگ ءَ لگتنت۔ گڑا آئی ءَ مدام جنگ ءُ جوڑش کت ءُ نیست ات چشیں چال ءُ رپکے کہ آہاں واجہ ءِ ہلاپ ءَ کارمرز نہ کت ءُ نیست ات چشیں مصیبت ءُ جنجالے کہ آئی ءَ را ماں وتی ہما زند ءَ دیما نیاتکگ۔ بلے آئی ءِ تب ءِ تہا ہچ وڑیں فرقے نیاتک، بلکیں گوں یک تبی ءُ ریدگ ہمتی ءَ اسلام ءِ شنگ ءُ تالانی ءِ ہما کارے برجاہ داشت ءُ مردماناں نیکیں کارے کنگ ءِ تلقینی کت۔ یک رندے مردماں چہ ہر یکے ءَ، ہر یک تمنے ءَ، قبیلہ ءَ یک یک سرکردہ ءُ طاقتوریں مردمے گچین کت ءُ پدا آہانی یک ٹولی یے جوڑ کت۔ آہانی یک ٹولی یے جوڑ کنگ بوت ءُ اے ذمہ واری دیگ بوت کہ نبوت ءُ اسلام ءِ روکیں چراگ ءَ بکشیت، تانکہ اسلام ءِ شنگ ءُ تالانی ءِ ہرچ بیم ءُ ہترے کہ ہست انت، آ دور کنگ بہ بیت انت۔ آخرکار یک روچے آئی ءِ لوگ چپ ءُ چاگرد کنگ بوت، بیڑ برگ بوت، بلے آئی ءَ اللہ ءِ نام گپت، گوں ایمنی ءُ دلجمی ءَ چودا چہ در اتک ءُ شت۔ آئی ءَ را ہچ وڑیں بیم ءُ ہتر نہ بوت ءُ آئی ءِ قدم اینچکا نہ لرزتنت۔ ہمے پیما وہدے کہ ہجرت ءِ سفر ءَ آئی ءِ ہمراہ حضرت ابوبکر رضی اللہ تعالی عنہ دژمنانی رندا کپگ ءِ سوب ءَ، رندا کپگ ءِ سوب ءَ ہما پریشان بوت ءُ تا واجہ ءَ را گوشتے کہ غم مکن، اللہ مئے کمک ءُ ہمراہ انت۔ ءُ آئی ءَ ہرچ کار گوں دلجمی ءُ ایمنی ءَ سرجم کت۔ آئی ءَ را اے رہت و ریدگیں جزم و یقین ات کہ یک روچے الما اللہ ءِ دین کامیاب و زورمند بیت۔ یک رندے آ تہنا زمین ءِ سرا آرام کنگا ات کہ یک کافرے آرا زہم دستا ات و آئی ءِ سر ءِ کرا اوشتات و واجہ ءَ را گوشتے، بگوش، اے وہدا ترا کئے چہ منی زہم ءَ رکینیت؟ تا گوں مزنیں ایمنی و آرام و شان و شوکت ءَ ابید چہ ترس و بیما آئی ءَ را گوشتے کہ منی اللہ۔ انچو کہ کافر ءِ دست ءِ زہم بنا کپت و پدا واجہ ءَ آئی ءَ را زہم ءَ را چست کت و آئی ءِ زہم ءَ را چت و دستا کت و آئی ءَ را گوشت کہ نوں تو بگوش کہ ترا کئے چہ منی دستا رکینیت؟ تا آ لرزگ ءَ لگت، گوشتے کہ کس منا نہ بچینیت۔ تا واجہ ءَ گوشت کہ ترا ہم منی اللہ رکینیت۔ پدا واجہ ءَ آئی ءَ را معاف کت و آ پدا مسلمان بوت۔ واجہ ءَ وتی صحابیاناں ہم ہمے وڑیں یک تبی و ریدگ ہمتی ءِ تعلیم داتا، درس داتا و وہدے کہ آہاں دیست کہ دنیا ءِ ہچ مصیبت و جنجال مزن ءَ چہ مزنیں و ہترہ و حادثہ آئی ءَ را پہ چہ حق و مادنیں ہما راہ ءَ در کت نہ کنت، تا آہانی ہمت و ریدگ و توکل بلکنا گیشتر ودان بوت۔ اے پیما آہانی سیرت و کردار ءِ تہا ہم بلکنا رہت و ریدگی اتک۔ پمیشکا یک تبی و ریدگ و ہمتی بوگ المی ایں کہ ما گوشاں کہ آ کہ ہمت کاں ہمت مرداں مدد خدا۔ نہ ایوک دین ءِ معاملات ءَ، بلکنا ہر ہما راستی ءَ، ہر ہما تچکی ءَ کہ بلوچاں ہم گوشتاں، بلوچانی بتل ہم استاں کہ دست مزور و دل ملرز۔ ہچبر تو یہ کارے کہ نہ کتا گڑا تو آئی توکا مگھبرائن، آئی توکا بالکل دست مزور و دل ملرز بو بو۔ ما گندیں کہ ما کار نہ کتا ہم مارا اگر الزامے جنگ بہ بیت، ما اے ردا گوشیں، ما لرزیں، ما ہنچو بیں کہ ما پورا دوزیں زوراور ءِ دیما، بلکنا مارا ترسگی ہچ رنگا نہ۔ مرچی ہمے ترس و بیم و ہمے ہمتی ءِ سرا گپ و تران کننے کہ شما ہمتی ئیں مردم چاگرد ءِ توکا گندے کہ آ ہر وہدا، ہر پلیٹ فارم ءَ، ہر جاگہ ءَ وتی گپا تچکی و راستی ءَ جنتیں، گوں یک تبی و ریدگ و ہمتی ءَ جنتیں۔ گوشداریں یک پربندے، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ تئی زوراکی ءَ دل تنگ کنائینت۔ تئی زوراکیاں دل تنگ کنائینت۔ اے پہکیں دل منی پولنگ کنائینت۔ توئے ناشر تئی ہون ءِ سلگتیں۔ منا عشق ءَ زمین ءِ جنگ کنائینت۔ و کیا واب وش نہ بیت ماں ساہگاں۔ تئی اے شومی ءَ کوہ درنگ کنائینت۔ دل ءَ چہ ترس مرتگ کرنے گوستگ۔ تئی گوں جیڑہاں دل زنگ کنائینت۔ عزیز شاد گوشی، باز جوانیں پربندے۔ مڑداراں، مرچی ما یک تبی و ریدگ و ہمتی سرا گپ جنگا ایں۔ بلے ایشی ہمراہی ءَ شما ہم گوں ما ہمراہ بوت کت کنے۔ مئے توار شمئے حد و ابیلاں پیداگیں، کجا وڑا چون انت، صاف انت یا سلہ انت۔ 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ مئے چاگرد ءِ توکا دلپراہی و دستپچیں مردم ہم سک باز انت کہ آہانا سخاوت گوشاں۔ و بازیں انچیں مردم استاں کہ تو آئی ءِ درا روئے، ترا نہ ہچ نہ کن۔ اگاں ہمے نان ءَ ورگا ئے، ہمے نان ءِ چنڈ ءَ ورگا ئے، تو اگاں آئی گوما ترا سلاہے جت و تو اگر لگت ئے گڑا آ ہمے نگن ءَ ہم یلہ دنت کہ تو بور۔ اے ہم یک سخاوتے، اے ہم یک دلپراہی و دستپچی۔ بہرحال، لہتے انچیں مردم استاں کہ آ مہر انت، آ بخیل انت، بخیل جوڑ بوتگاں کہ منی، منی دگرے ہم منی۔ و دائما، دائما دومی ءِ مال ءِ رندا کپتگاں، دومی ءِ گاں من بریں۔ اے یک خرابیں عملے۔ نہ کہ ما دومی ءِ مالا وارت کت کنیں، نہ ما دومی ءِ مالا زد کت کنیں، او زنگ دوریں گپے، او ما دومی ءِ مالا زرت کت نہ کنیں، پرچہ کہ اے ہمائی جند ءِ مال انت۔ اللہ تبارک و تعالی آئی ءَ را داتا ہمائی ئیگیں۔ ظاہری صورت ءَ من تو پچ گرگا ایں، ورگا ایں، بلے اللہ تبارک و تعالی گوشی تو منی ہما چیش زد ءِ چیرا ئے، من چہ پچ گرگ ءَ زانی۔ انچو سخت مہ بو، انچو ظلم و زوراکی مکن کہ یک ربے ترا گندگا ایں، ترا چارگا ایں، ترا غور کنگا ایں، تئی اعمال نامہاں تئی فرشتہ لکھگا ہاں، نبشتہ کنگا ہاں۔ تو انچو زوراک نہ ئے۔ او تو اگاں ظلم و زوراکی کنے گڑا تئی سرا چدو گیشتریں ظلم و زوراکی بی۔ اگاں ناں تو دگرے مالا پلے و ورے، دگرے مالا زنے ورے، گڑا تئی مال ہم پچ گرگ بیتیں۔ و اللہ تبارک و تعالی گوں دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا دلپراہی و دستپچی نیمگا گیشتر ببارت و ما گیشاں چہ گیش دستپچ ببیں کہ دستپچی توکا اللہ تبارک و تعالی یقیناً، یقیناً باز برکت مان کتا، گڑا آئی مال توکا ہم گیشی کیتیں، آئی عمر توکا ہم گیشی کیتیں، آئی اعمال نامہ ہم شریں اعمال نامہانی توکا ہم گیشی کیتیں۔ جہد بکنے۔ مڑدراں، شما ہم گوں ما جڑت کت کنے، ہمے گوشتگیں نمبراں کہ دو نمبر اتاں من گوشتاں، 0852411779 سرا، او دومی نمبر کہ مئے موبائلی کلوہی نمبر انت، بلے نئے کہ شمئے مرچی میسجے، نئے کہ شمئے مرچی ٹیلیفونے۔ عبدالرشید ڈنڈاری کہ تو مدام مارا گوش داشتگ و مارا حال داتا، امید انت کہ مرچی ترا گرما کمکی وتی وڑا کتا، یا کہ تو نانی و شیری گوں ساپی روگن وارتا و شر وابے۔ یقیناً گرماگ ءِ موسم کہ کیتے و مردم دل ہلکا پھلکا ورگ لوٹی و اے روگنی یا کہ سوچاکی یا کہ اے مسالہی چیزاں چہ دل ہچ نہ کشی۔ اگاں نان و آپشکی بہ بی، لیمبوے سرے پر بریچے، پدا آئی را ساپیں روگن، دیسی گھی کہ گوشگ بیتیں، آئی پر بریچے مان بکنے۔ پدا نانانا پنڈگ و تریت کنگ و ورگ بہ بیت، باز وش بنت۔ جی، ٹیلیفون شمئے اتکگ ات، پدا سست شت، من نزاناں کہ پرچا چوش بیت۔ پدا اے وڑے ورگاں کہ تو ورے، تو انچو بالکل سکون محسوس کنے، تو انچو مارے کہ ما سیراں ہم، بلے ترا نہ گند ء باک گیتیں، نئے کہ ترا معدہ خراب بیتیں و نئے کہ تو بے تاہیر بے، نہ ترا فوڈ پوائزن بیتیں۔ بہرحال، دائما سادگیں چیزے توکا یقیناً شری استیں۔ اگر سادہیں گدے بہ بی، سادہیں لوگے بہ بی، سادہیں گاڑی بہ بی، سادہیں ماڑی بہ بی، گڑا اے درہا باز جلوہ ناک و براہدار و شاہگان و وش بنتیں۔ نوں ما گندیں چاگرد ءِ تہا مہلوک کہ استیں گیشاں چہ گیش ہر ہما ورگ ءَ را پسند کن کہ آئی توکا روگن سک باز بہ بیتیں کہ اے روگن چربی ءِ توکا گیشی کاری، اے روگن مردم ءِ جسم ءِ واسطہ خرابیں و مردم ءَ را تاوان بار و نقصان بار کنتیں، نادراہ و بیمار کنتیں و ما روگنی چیزاں چہ وتارا بہ پہریزیں، وتی چکاناں وتی ماحول ءَ را پاک و پلگار بکنیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید نور شاہی تمپی۔ ما گوں نوکی من تئی نام ءَ گریں کہ تو ہم مرچی نان و شیر وارتا وپتگ واب ئے۔ مرچی واجہ نان و شیر نہ وارتا، مرچی ما بٹ و گوشت وارتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بٹ و گوشت بریانی کتگاں؟ ہاں، جی۔ ہاں؟ جی، ہاں، ہاں۔ بریانی کتگاں۔ تو گڑا منا حال داتے، ما اتکا ما وارتگ اتگوں۔ ہاں، بہرحال، تو جی۔ بیا انشاءاللہ ترا اچھی ٹائم کی بریانی وارینی۔ ارے، گڑا چونیں بریانی، اے ٹیٹیں بریانی نو چونیں نی؟ ہاں، زبردست، زبردست، گڑا اگر، ہاں، انشاءاللہ، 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 ضرور ما کائیں گند گدار بیں۔ بس ایر انشاءاللہ بیا، بس ایر پس انشاءاللہ۔ بس نہ۔ تو بکش انشاءاللہ۔ نا، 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 پس شمے نصیب ءَ بہ بات، پس شمے گی۔ او بہرحال، اللہ شمارا گیشتر بداں، اے شمے مہر و مہروانیاں پما، پہ ریڈیو ءَ، پہ وتی بلوچی زبان ءَ، پہ وتی براتاں۔ اے سکیں شریں چیزے کہ شمے مہر سلامت بنت، گڑا مارا درد نہ رنجیناں۔ اللہ شمارا گیشتر بداں، اللہ شمارا مالا مال بکاں، اللہ شمے عمر ءِ توکا، اللہ شمے صحت ءِ توکا، اللہ شمے قوم و راج ءِ توکا برکت مان بکنت۔ آمین۔ و بہرحال ما دعا کنیں دائما، و ما اے دعا ہم کنیں کہ بیمار و نادراہیں مردم استاں، اللہ تبارک و تعالی آہانا ہم زوت وش بکنت و آ تحت باہوٹاں، تحت باہوٹی چہ دور باتاں۔ نادراہی ءَ چہ دور باتاں، تنگ دستی ءَ چہ دور باتاں۔ ہر کسی کہ سور و آروس نہ بوت، اللہ آہاں سور و آروس بدیاں، نیکیں جود ببکشاہات، نیکیں جنین ببکشاہات و ہمے دابا نیکیں اولاد ببکشاہات۔ بہرحال، مرچی ما یک تبی و ریدگ و ہمتی ءِ سرا گپ جنگا اتیں و دلپراہی ءِ سرا ہم گپ جتگ ات۔ نوں تو بگوش کہ ترا کجام دوست بی؟ جی لالا جان، تو ہمتی ءِ بارہ ءَ گپ ءَ کہ لالا جان، مطلب، مئے چاگرد ءِ توک ءَ مردم ہست۔ جی۔ جی۔ بلے آ ہمت کناں، آ بالکل دیما رونت، جی۔ جنید جان، تئی آواز سلئی ءَ نیاہگ ءَ ایں، کاردامیانی ایشو پیداکیں دیما، بہرحال تئی آواز سست و چما چہ جتا بوت۔ جہد بکن کہ پدا مارا ٹیلیفون بکن، پدا مارا گوانک بکن، دانکہ تئی آواز صاف و سلئی ءَ بیت و مارا سر بہ بیتیں، دانکہ ما ہم سرپد بہ بیں کہ شما چے گوشگا اتے و کجام موضوع و کجام بنگپ و کجام سرحال ءِ سرا گپ جنگا اتے۔ بلے کاردامیانی کہ مسئلہ بنتیں، جیڑہ بنتیں، گڑا آواز سمجھا نہ اتیں۔ جی۔ السلام علیکم۔ اوہو، مرچی کاردامیانی مسئلہ ہستیں، جیڑہ ہستیں۔ بہرحال، تنا وہد تک یک پربندی ءِ نیمگا رویں، پدا اگن ٹیلیفون کہ لگت سلئی ءَ، گڑا ما گوں شما حال احوال کنیں ہمے دیوانا۔ محمد نعیم پنجگوری ءِ توارا شما اے جوانیں پربند اشکتاں کہ یلہ دے تو بے روحی ءَ باز وشیں اندازے ءَ گوشگا ات۔ مرچی ما گپ جنگ ءَ یک تبی و ریدگ و ہمتی ءِ سرا، کہ دور نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دائما ہمے وڑ بوتا۔ جی، السلام علیکم۔ جی جنید جان، شمئے نیمگا کاردامیانی مسئلہ ہستاں، پمیشکا آواز بار بار سدگا ایں۔ بگوش تو گپا اتے۔ جی، جی، لالا جان، باز مسئلہ منی نیمگا۔ جی۔ جی، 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 گپ جان، گپ جان۔ جی، لالا جان، ہمتی مردم اللہ پاک ءَ سک باز پسند و دوست بیتیں، پرچا ہمتی مردم ہر وقت ہمت کن، ہر کارے تو بی ہمت کن۔ جی۔ اور آ کوشش کن دیمروئی، دیما رو اور دیمروئی کن۔ اور جی۔ چہ لالا جان، چاگرد ءَ انچیں مردم ہست کہ چکے ہما صورت حادثہ یا کسے ایشانی ہمت نہ کناں، آئی ہمت دور دیں، کرپشن ما ہچ کت نہ کناں، ما شت نہ کناں، ما اے کار کت نہ کناں۔ بلے اگاں جی۔ جی۔ جی، بالکل صحیح گوشے۔ چونہا تب تئی یک بہ بیتیں اور مہر و محکم و ریدگیں، ہما ہمت ترا کسے لوٹیتیں کہ آ ہما کہ ریدگیں انداز ءِ وڑا مسیدیتیں و ہما وڑیں ہمت کہ ترا گون بہ بیتیں، یقیناً گڑا تو سوبین و کامیاب بے۔ انچو کہ پہ درور من مثال داتاں کہ بلوچ ءَ گوشتا، دست مزور و دل ملرز۔ جی، سلامت بات ئے، آگے گوں ما ہمراہداری کنگ ءَ۔ چہ منی نیمگا چہ منی گوہاروکاناں گپڑے لچی و کچی و اشتری بارے سلام سر بہ بیت۔ وعلیکم السلام، گوہارک من نشتگاں، جی، بل، سلامت۔ ہر چوک تا پروگرام باز انتظار کناں۔ جی، جی۔ نا، نا، انشاءاللہ، انشاءاللہ کہ ما گوں شما جڑتگیں۔ اگاں بجلی نہ بیتیں یا کہ ما اچانک پروگرام یا ساڑی بوت نہ کتا، گڑا شما منی یوٹیوب ءَ برو پروگرام ءَ گوش بدارے، پریویس پشتگاں، دانکہ شمئے ہم تب وشنود ببن، شما ہم چما چے مسدے و مئے گوما بجڑے۔ لک منتوار، سلامت باتے۔ جی لالا جان، تو ساری ءَ دی بارے گپا کہ ظلم و ظالمی، ظلم و ظالمی سک باز زیادتی بوگا ایں۔ جی۔ غریب و بزگار مردمان، ہمے تیارتریں مردم زبردستی ءَ دور پرچی تو۔ جی، جی۔ غریب بزگ نزان کہ ما اے چیز نہ تو جی۔ کجا چہ برتش، چون برتش۔ جی۔ جی، بالکل۔ جی۔ جی، جی، تئی آواز چہ نیاگ انت، مارا سر بوگ ءَ نہ انت۔ جنید نور شاہی تمپی، تو باز وش گپ جنگ ءَ ات ئے کہ تو اے گوشگ ءَ ات ئے کہ بازیں چہ ظلم و زوراکیں مردم زوراک ہستاں کہ آ بلکنا تمردی ءَ گوں گوں ہما پہ زوراں سری، پہ زور مردمے مالا پلنتے، مردمے مالا برنتے، اگاں زمینی بہ بی یا مالے بہ بی یا کہ دومی سہمی چیزے بہ بی کہ آ وتی حق اش کن۔ مرچی باندا نوکری ہم پہ ہمے وڑا برگا ہاں، پہ زور و تمردی ء برگا ہاں۔ نوں سرکاری تک ء نوکری کہ استیں آ میرٹ ء سرا بایدیں بہ بیتیں، بلے ہمے نوکری کہ استیں زور و تمردی برگ بیتیں، اگاں کاروبارے بہ بیتیں، آ ہم پہ تمردی پچ گرگ و برگ بیتیں۔ مئے سنگتے گوشی کہ منی دکانے بوتا، من انچو اے دکان منی شر بوتا، شریں وڑیا من بیپار کاری کتا ہما دکان ء تہا۔ گڑا بزاں کشے ہما دکاندارا پہ زور منی دکان کہ استیں زتگ و برتا۔ مالکارا ہما کہ مالکیں، مالک مکانیں یا مالک انتے، مالک دکانیں، گوشے کہ رشتا ایشی آرا 40 لکھ روپی زر داتا و منی دکان کسیں چمان چی پلائینتگ۔ نوں اندازہ بکن کہ اے ڈول ہم ہستیں کہ ہر کس گوشی کہ ما دومی مالا بپلاں، اے رنگا کہ بیتیں گڑا اللہ اے ڈولیں حرکتاں چی وش نہ بیتیں۔ و نہ باید کہ ما اے ڈول بکنیں و باید اشیں کہ ما دگری ء را مالے دات کت نہ کنیں، اگاں ما دگری ء را روحے دات کت نہ کنیں، گڑا تی روح ء را بد مگریں و بلکنا گوشی چے روح پہ عالما و من نزاناں ہمے وڑیں مثالے بی بتلے ہستیں، من بیال کتا، روح پہ عالما و حیال دور و اجل نزیک ء۔ حیال دور انت، اجل نزیک انت۔ بزاں تئی حیال دور انت، بلے روح پہ عالما و دگہ ہمے وڑیں بتلے ہستیں، منی ذہنا نوں نیاہگا انت، بلے ہردیں کہ کیتیں گڑا شمارا من گوشینیں گوں۔ نوں مڑداراں، شما ہم گوں ما جڑت کت کنے۔ عبدالرشید ء مرچی شیر وارتا بقول محمد بخش قومی ء کہ شیر و نان ء جتا، او مرچی شہر وابیں، او وپس کہ واب ترا رودینی، بے وابی ترا رنجینی۔ وپسگ ہم شر انت، آرام ہم شر انت، روچ ء وہدا ہم آرام شر انت و شپ ء وہدا ہم آرام شر انت۔ و یک تحقیقے ردا 24 کلاک ء توکا 6 کلاک ء واب المی و ہژدری انسانی صحت ء واسطہ۔ آ مردم کہ 24 کلاک ء توکا 6 کلاک ء کہ آرام نہ کن، گڑا آ 18 کلاک ء کہ آرام کہ کن، گڑا آ بچتگیں 18 کلاکاں گڑا آ فٹ و سٹ بیتیں، آئی دل ہم ورگ کیتیں اور آئی ذہنی بود و بودشت ہم شر بی، ذہنی ہما سوچ ہم شر بی و بازیں جاگہاں آئی کارگشادی ہم شریں وڑیا کت کنتے۔ آ مردم کہ نوس بیتیں، گڑا آ سرا برا بیتیں، آ نظام چے گوشگاں، بلے صحب سرا واب مہلا پاداہگ شریں جوانیں عملے، بلے ما گوشن کہ پہ مئے راجا کہ اے و ہیبے ہبرے کہ چتو چہ پیسر بالی مرگ چہ وابا پاد بیاہاں۔ ہمک صحب منی لوگ ء دپا جنگل و بلبل کاہنتیں، دان کہ ہمے کہ بٹ کہ بنتیں، شپ ء پشکپتگیں، ہمیشاں چننت و ورنتیں، بلے ما گندیں کہ مہلوک واب ایں۔ وپس کہ امام بخش مجنو ء مستانہ ء توارا کہ تو منی ہیالا تو صحبا پاد کائے روچی سوچی تمی وڑیں سوتے واب ء سرا استا، بلے باز وشی اندازے ء گوشتگ ات، منی ذہنا نوں نہ اے بول، بلے چو ما زاناں کہ امام بخش مستانہ ء اے سوت گوشتگ ات کہ واب ء پاد کائے تو مہلا من زاناں چون ترا روچ سوچیت تو چون بی۔ باز وشیں پربندے کہ سکن وشیں اندازے گوشتگ، بلے اے ساعت ء دگہ پربندے نیمگا رویں، تنا وہدے تک پٹ پولے جہدے کنیں۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ شپ تو گوازینتا پہ بے وابی وتی، روچ درتکا تات باہوٹے چیا۔ نوشی ہر کسا تئی کوچگا۔ جی، وش اتکے، وش اتکے عبدالرشید ڈنڈاری۔ وش نام آتی، اللہ پاک سلامت۔ جی، اللہ ترا مجتی دراہ و سلامت بکن۔ مرچی ما یک تبی و ریدگ و ہمتی سرا گپ جنگا ہیں رشید جان۔ ما تئی بڈا کپتے اتیں کہ تو واب ئے، واب ئے، واب ئے، بلے تو وابا چی پاد اتکے، پرچہ کہ ما امام بخش مستانہ چالو کت، وتی گوشانی ندر کت، گڑا تو ہوش کت، تو شہ وابا چی پاد اتکے۔ بچا پیش زمانگ ء رشید جان، سوت بوتگاں، ہما موضوع ء سرا بوتگاں، پدا ہما گشندہ ہما سوتاناں گچین کتا، آ موضوعاتی سوت بوتگاں، آ لبز، آ کہ استیں آہانی گوشدارگ دل ء تاہیر بخشاں ہاں۔ بلے انونی زمانگ ء سوت اشاں کہ دو دزگواراں، آپی ماراں، من زاناں دگہ چوناں۔ جی بالکل، جان، انو انچیں سوت و انچیں شعر پر بستگاں، ہما جنوک وت نہ بنت، من چی گوشگاں وا۔ جی، جی۔ صرف ہمے یک چیز گوشیں کہ من صرف گانا جنگ ء گوشگ ء گوشندہ کنگ ء، و ہما شاعر و گالیں کہ من یکیں بستگیں ہمے گال گوشگ بوگ ء، بلے اول نہ زانت کہ مطلب و معنی مقصد چی ء۔ جی، جی۔ انچو استیں آندیم کنگ ہچ وڑا بوگ نہ بنت و انچیں شعر و شاعری بوگ ء کہ مئے چیز توکا بلکہ آیانا زہگ و زالبول گوشداشت ہم نہ کننت۔ جی بالکل صحیح گوشے، راست گوشے۔ یک تبی و ریدگ و ہمتی ء سرا تو چے گوشے؟ جی، آواز گٹگ ء۔ جی، مرچی ہمتی ء سرا ما گپ جنگا ایں، ہما کہ یک تب تئی یک بہ بی اور تو یکیں تب ء مردم بہ بے، تئی تب ء توکا جہلی و برزی میتیں اور تئی توکا ترس مہ بیتیں، تئی توکا ہمت بہ بیتیں، پہ کار گشادی ہر ہما تچکیں چیزا کہ ما بلوچ گوشاں کہ دست مزور دل ملرز۔ جی بالکل، قدیر جان، کارے کہ تو خراب مہ کنے، گڑا تئی دل ہم نہ لرزی، تئی چیزا ہم دلجم بے کہ من اے نہ کتا، گڑا اے سب، اگر کسے ہر کس بیت، آ ہم ہچ تو شک تو کنا کہ کار من خراب نہ کتا، تو بالکل تئی دل ہم نہ لرزی، اے کارے کہ تو خراب بہ بی، گڑا یک مردمے ہما راہ بگوزی کہ دل ساری ہستی بنگا بی کہ ما برے پیدا کہ من کار خراب کتا، برے ہمیں وجہ چی پیدا کہ کار بیا۔ جی۔ آواز کشا برے بی کہ دل ساری ہستی با۔ جی۔ لک منتوار، لک منتوار۔ سخی و دلپراہی سر تو چی گوشے؟ جی۔ سخی و دلپراہی سرا، سخاوت سرا تو چی گوشے؟ جی، قدیر جان، سخاوت کستے ہما شریں چیزیں کہ اگر اللہ پاک گوشتا ہمیں جنت تر روتے گڑا سے مردم تے رسنے تو ساری ہستے سخی جنت تر آ دے بیتے۔ جی، جی۔ پرچہ کہ آئی وجہ سے عالم ہم جوڑ بوت کنت، آئی وجہ سے دگہ ہستے بازیں کار بوت۔ عالم چون جوڑ بوت کنت کہ یک ہستے سخاوت، یک مدرسہ ای اگا سخی بدنت تو دائما وتی زکات و یا وتی ہما چندہ، وتی ہما ہیرات اگا بدا، اودا ہمے مدرسہ گونڈو کو وانا ہمے ہستے عالم جوڑ بوت کنن۔ بلے، بلے۔ بلے، بلے عبدالرشید ڈنڈاری، وہد سک کم ہے۔ ما بگوشاں کہ ہمے مردم کہ ہمے چک کہ سکی ہیں، پر مات و پتش وش نہ باں۔ حالانکہ یک سکیں شریں عملے۔ نو مات و پت گوشی نام تو کسے دنیا سنگت داشتگاں، تو وتی زران دیے، تو وتی مالان دیے۔ ہمے وڑے یک مثال میں جندے فیملی توکا ہستیں کہ اے مئے گونڈوے ہستیں سکیں انتہائی سخی بوتا، ایشی بلکنا سرکاری تکا نوکریں، وتی زرے گپتگاں، ہم سنگتانی سرا خرچ کتگاں، مردمانی سرا خرچ کتگاں، یکے سوری بوتا، یکے نادراہ بوتا، ہمے وڑا ایشی وتی زر مر داتگاں، پہ وتا ہچ نہ زرتا۔ نو ہردیں کہ ایشی سور بوتا، ایشی را دنیا ء زر رستگاں، کم از کم من بگوشاں کہ 20 لکھا چہ برز مردا رستا، ہمے سنگتاں چہ توسطا چہ۔ جی، سخاوت زر ہستے داتگیں ہچ وڑا کبھی گار گار نہ گور نہ بیت، بالکل۔ بالکل، باز جوانی گپے۔ ہما ایر اگر تو آیا فضول گوازینے، اگر بے وڑے راہانی تو خرچ بکنے گڑا آ ترا واسطہ ہچ نہ بچی، بلے آ کہ تو اللہ راہ داتگ ات واسطہ گداما ایرا۔ جی، لک منت، لک منت، وہد ہلاس بوتا، ایوکا دو۔ جی۔ آواز صاف ریڈیو ہے۔ بالکل سر، صاف وڑیا، شر وڑیا۔ جی، لک منتوار، لک منتوار۔ نو ایوکا 2 منٹ پش کپتگاں، شمے کلوہ کسی نیتکا، میسج کسی نیتکا، او پمشکا گڑا ما رویں یک کسانکیں ٹریکے نیمگا، یک سوتے نیمگا، گوں ہمے کول و قرارا کہ ہمت وتی توکا بیارے، وتی توکا یک تبی و ریدگی بیارے، مہر و محکمی بیارے۔ اللہ گنجی رحمتانی ساہگا باتے۔